اے ہݨ جناب دے سامݨے قبلہ ذاکر اہل بیت سید علی افتخار صاحب پڑھدے پئن، ملک محمد بخش کلو صاحب، باقی میں اعلان کیتے، غلام باقر صاحب آف علی پور بھیرہ، او پڑھسن سید مرتضیٰ عاشق، قبلہ سید ساجد حسین صاحب۔ صلوات پڑھو معصوم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين۔ صلوات پڑھو اچی آواز نال۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ سید الثقلين والشمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، تصویر محمد عربی دی یک لخت براق تلے پئی ہے، لڳ سانگ ڳئی ہے علی اکبر کوں رت چشمہ بݨ کے وہے۔ تکھا درد ڳیا علی اکبر کوں، جیڑھی دکھیا وطن تے رہ پئی۔ کیتا موت نے حملہ اوں ویلے، جݙاں ماسی اکبر دی لہہ پئی۔ جی بسم اللہ کرم، نوکر بابا۔ کھا درد ڳیا علی اکبر کوں، جیڑھی دکھیا وطن تے رہ پئی۔ کیتا موت نے حملہ اوں ویلے، جݙاں ماسی اکبر دی لہہ۔ لاہندی جا تے آہدے، بابا میں لاہندا پیاں۔ زمین کربلا ہل ڳئی ہے۔ عالیہ دی آواز پئی آندی ہے، دائی اماں ونڄ حسین توں پچھ آ، زمین کیوں ہل ڳئی ہے؟ فضہ کول آ کے آہدی ہے، شبیر بھیݨ پچھدی ہئی، زمین کیوں ہل ڳئی ہے؟ سیدہ آہدے، اماں میݙی بھیݨ کوں آکھ، میݙا اکبر لہہ ڳئے۔ میݙے نانے دیاں شکلاں آلا پتر لہہ ڳئے، جیکوں 18 سال برقعے اچ پلیندی رہی ہاں، پتر لہہ ڳئے۔ میݙی سیݨ بھرا آلے پاسے ݙیکھ کے کھڑی آہدی، آ بھیݨ دی چادر حاضر ہئی، ونڄ پتر کوں کفن پوائے، میں ڄاݨدی ہاں نہ بچݨ ݙیسن، احسان توں بھیݨ تے لا۔